اتنا فون کریں نا للہ دیا ہے موبائل نکل گئے حوصلے آرام نال آون دیو اگا آون دیو جی اگا آون دیو آ جاؤ آ جاؤ کیا حال ہے جناب ٹھیک ہو خیریت ہے ان ہک ہک کے ہویا نا آرام آرام ہک ہک کے ہویا ہے سیال خاندان دا چشمو جراب سیال خاندان دا سرمایا عزت باب سیاسی و سماجی مولانا آصف ماویہ سے عزت باب سردار مارا میں تو سیب جوڑا دا سورج سنا جگ کے جی میں جی اجڑا خاندان اہل علاقہ سیال دیامت اکتاری نہیں تالا ہونا چاہیے